ایک وقت تھا جب یزید نے مسجد نبی میں سواریاں باندھی تھی اور آج کے یزیدی روضہ رسول کے سامنے گاڑیاں چلا رہے ہیں۔ مجھے پڑھ لینے دو آج احمد فراز کا شعر، ایک کلیجے کا درد ہے پڑھ لینے دو۔ اس نے کہا تھا کہ پڑھتا ہوں تو کہتی ہے یہ خالق کی کتاب، ہے مثل یہودی یہ سعودی بھی عذاب، اس قوم کے بارے میں کیا لکھوں فراز، کعبے کی کمائی سے جو پیتے ہیں شراب۔ میں نے سعودی پچھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی رکعت نمازاں اوکھ دیکھ رہے ہو، گڈیاں لے کے تے روزہ رسول دی بے حرمتی کر رہے نے عربی، ٹھیک ہے۔ انہاں بڑے شاعر نے لکھیا سی کہ پڑھتا ہوں تو کہتی ہے خالق کی یہ کتاب، ہے مثل یہودی سعودی بھی یہ عذاب، اس قوم کے بارے میں لکھوں میں کیا فراز، کعبے کی کمائی سے پیتے ہیں جو شراب۔ مطلب ایتھے ساڈے دل اداس ہو جاندے نے، اسی ترسنے ہاں کہ اللہ تعالیٰ سانوں موقع دے اسی روزہ رسول دی زیارت کر سکیے، ہی کرب و بلا دی زیارت کر سکیے، ہی خانہ کعبہ دا طواف کر سکیے۔ لکھاں کروڑاں ماواں پیو پتر ترسدے نے کہ اللہ دی ذات ایک کری انہاں نوں موقع دے، تے جنہاں نوں موقع دتا چابیاں تکر مل گئیاں، صرف ایک ملک دے بادشاہ نے، ایک ملک دے بادشاہ نے، تے اے جنہاں دے روزے تے جا کے گڈیاں تے ڈرفٹنگ کر رہے ہو، تاج دارے ختم نبوت نے، وہ پوری دنیا دے بادشاہ آخرت دے بادشاہ نے جنہاں دے روزے دی بے حرمتی کر رہے۔ کئی لوگ تھلے آ کے کمنٹاں چ کہیں گے جی نہیں شرک نہیں ہے، کہ شرک ہی ہے، ٹھیک ہے نا۔ ساڈا دل ساڈا ضمیر اجازت نہیں، جڑا حسینی ضمیر ہوندا نا وہ کدی ایہو جے اعمال نہیں کرتا، ٹھیک ہے۔ انہیں پیغمبر تدے اس دھرتی تے شو ویڈیو نکو پروگرام بارچہ بارچہ عزیزانمز نیت خلیل بزان